Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Panorama mathématique de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, nous avons la page 41 concernant le chapitre les nombres fractionnaires. Donc on va commencer cette séance par l'exercice 25. Calculer en respectant les priorités et donner le résultat sous forme d'une fraction simplifiée dans chaque cas. إذا هنايا غادي نطبقوا لي بريوريتي اللي شفناهم في الدرس ديال لونشينمون دوبيراسيون وكذلك في الاخير غادي نسامبليفيو حتى نحصلوا على واحد لا فورم بيان ريدويت، يعني اون فورم كنسميوها اون فورم اما كنقولوا سامبليفي او بيان اون فورم ايريدكتيبل. دونك غادي نمشيو ليكزيرسيس 25. Donc 25, on a A est égal. On a 3 sur 4 plus 7 sur 4 multiplié par 5 sur 8. Donc on a le même dénominateur. Donc on a le dénominateur. Donc le dénominateur بحال. Donc déjà on a le même. Donc on a 3 plus 7 sur 4 multiplié par 5 sur 8. Donc on a 10 fois 5 sur 4 fois 8. Donc qu'est-ce qu'on va faire هنايا؟ واش غادي نديرو la multiplication ولا نسامبليفيو؟ إذا هنا أفضل أننا نسامبليفيو بين مثلا 10 و 4. غادي نختزلو بجوج. دونك غادي تعطينا donc 5 fois 5 sur 2 fois 8. اختزلنا هنا بجوج وهنا بجوج وبقات لينا 5 sur 2. Donc c'est égal 25 sur 16. Donc la deuxième question. B est égal. Donc B est égal 2 sur 3 fois 7 sur 5 moins 4 sur 15. إذا لمن كاينه لا بريوريتي، شكون اللي عنده الأسبقية؟ دونك لا بريوريتي للضرب. هنايا في ليكزيرسيس اللي داز الأسبقية الأقواس، نسيت نقولها. علاش؟ لأن الأقواس اللي عندهم دائما الأسبقية. دابا هنايا ما عنديش دي بارونتيز، دونك الأسبقية للضرب. إذا غندير العملية ديال الضرب وعاد من بعد غادي نطبق لا ميثود دو غوش ا دروات. دونك هنايا اسكيل دو سامبليفيكاسيون لا. Donc, غادي نضرب 2 fois 7 غتعطيني 14. 3 fois 5 est égal à 15 moins 4 sur 15. وهنايا كنحصل على لو ميم دينوميناتور. إذا هذا كيسهل عليا الكالكول. إذا غادي ندير الفرق بين لي نيميراتور. Donc 14 moins 4 est égal à 10 sur 15. ولكن هنا عندي une simplification. غادي نقسم هنا sur 5 وهنا sur 5. غتعطينا هنا 2 وغتعطينا هنا 3. دونك النتيجة النهائية هي هي 2 sur 3. غنمشيو للسي. دونك سي كذلك عندنا 13 sur 11 fois 3 sur 2 moins 5 sur 2 fois 7 sur 11. إذا شكون اللي عنده لا بريوريتي؟ شكون اللي عنده الأسبقية؟ الأسبقية عندنا الضرب في جوج عمليات، وعاد غادي ندوزو من بعد نديرو لا ديفيرونس. دونك هنايا on va multiplier 3 fois 13 كتعطينا 39 و 2 fois 11 22 moins 5 fois 7 35 2 fois 11 22. 39 moins 35 est égal à 4. 4 sur 22. هنا عندي une simplification par 2. غادي نقسم البسط والمقام sur 2 غتعطيني هنا 2 sur 11. D est égal. Donc D, on a 7 sur 5 plus 2 sur 15 multiplié par 3 sur 2. إذا هنا الأسبقية لمن؟ هنا الأسبقية لي بارونتيز. غادي نحسبو سكيي à l'intérieur ديال لي بارونتيز. دونك هنا عندنا نوحدو المقام بار 15.
غادي نملتيبلي هنا باغ 3 وهنا باغ 3 غتعطيني 21 وهنا 2 فوا 3 sur 2. Donc عندنا 21 plus 2 est égal à 23 sur 15 multiplié par 3 sur 2. هنا عندنا multiplication. إذا هنا غنسامبليفيو بين 15 و 3 باغ 3. إلا قسمنا هذا على 3 غتبقى لنا 1 وإلا قسمنا هنا على 3 غتبقى لنا 5. C'est-à-dire on va multiplier 23 par 1 sur 5 fois 2. إذا غتعطينا 23 sur 10. وهذه c'est une forme irréductible. Donc on passe à donc راه حنا دابا هنايا نساو او. دونك غادي نحسبو او. Donc E est égal à 1 demi plus 3 quarts fois 7 sur 5 moins 1 cinquième. إذا هنا qu'est-ce qu'on va faire؟ شكون الأسبقية؟ لمن كاينة الأسبقية؟ الأسبقية عندنا multiplication. Donc E est égal عندنا 1 demi. غادي نضربو 3 fois 7 تعطينا 21. 4 fois 5 تعطينا 20. ومن بعد غادي نحاولو نقلبو على المقام الموحد لو دينوميناتور كومان. إذا شكون هو لو دينوميناتور كومان؟ هو 20. إذا 20. إذا هنا خصنا هنا 20 وهنا 20 وهنا 20. باش نوصلو هنا ل 20 عندنا جوج غنضربو هنا في 10 وهنا في 10 غتعطينا 10. هنا ديجا عندنا 20 ما غنديرو والو دونك 21. هنا غنملتيبليو بار 4 وهنا بار 4 غتعطينا 4 sur 20. غادي نحطو هاد الأعداد سور لو ميم دينوميناتور اللي وحدنا وغادي نديرو لا بريوريتي في البسط. شنو هي لا بريوريتي هنايا؟ هنا لا بريوريتي غادي نحسبو دو غوش ا دروات. إذا 21 بلس 10 c'est égal à quoi؟ C'est égal à 21 est égal à 31 moins 4 sur 20. إذا 31 moins 4 est égal à 27. 27 sur 20. هنا ما كايناش سامبليفيكاسيون لأن هاد جوج لي نومبر نو سون با دي نومبر بروميي ولكن ما كتشاركهم حتى شي حاجة. بالتالي اون نغيط ا سو ستاد لا. دونك غادي نمشيو ليكزيرسيس سويفون. F est égal donc 1 demi plus 3 quarts fois 7 sur 5 moins 1 cinquième. إذا شكون اللي عنده لا بريوريتي؟ إذا لا بريوريتي كاينة عند لي بارونتيز. دونك غادي نحسبو سكيي à l'intérieur ديال لي بارونتيز. دونك عندنا غادي نوحدو لو دينوميناتور بار 4 ومن بعد نأجلو جميع الحسابات حتى نقادو داكشي اللي لداخل ديال لي بارونتيز. دونك هنايا وحدنا المقام بار 4. إذا هذا ما درنا ليه والو دونك غيبقى 3. هنا اون ملتيبلي بار 2 حتى هنا اون فا ملتيبلي بار 2. دونك غادي نديرو لا سوم نشوف شنو تعطينا. 2 plus 3 est égal à 5 sur 4 fois 7 sur 5 moins 1 cinquième. هنا كنلاحظو كاينه une simplification ب 5 donc on va simplifier. إذا وغادي نشوفو شنو الريزلتا. إذا 7 sur 4 moins 1 cinquième. إذا هنا عندي خصني نوحد المقامات بار 20. إذا المقام الموحد هنا هو 20. دونك هنايا باش يتوحد لينا المقام اون فا ملتيبلي هنا بار 5 وهنا بار 5 كتعطينا 35. هنا بار 4 وهنا بار 4 كتعطينا 4. دونك 35 موان 4 est égal à 31 sur 20. وهذه سي اون فورم ايريديكتيبل ما عندنا ما نختزلو فيها حيت 31 سي ان نومبر بروميي عدد اولي ما عندنا ما نختزلو فيه. دونك اون باس دابا راه حنا في الجي. دونك جي est égal 1 douzième plus 3 quarts fois 7 sur 5 moins 1 cinquième. إذا عندنا 1 sur 2 plus 3 sur 4 7 moins 1 sur 5. المقام موحد هنايا. إذا حنا غنديرو لي كالكول وصافي.
Donc 7 moins 1 est égal à 6 sur 5. Donc est égal à 1 demi plus هنا عندنا 3 quart fois 6 sur 5. هنا عندنا une simplification بين 6 و 4. Donc 1 sur 2 plus غادي نختزلو هنا بجوج غتبقى 3 غنختزلو هنا بجوج غتبقى جوج وغادي نديرو لا ملتيبليكاسيون. دونك 3 فوا 3 sur 2 fois 5 إذا غتعطينا 1 demi plus 9 sur 10. وهنا عندنا اون اوبيراسيون ديال الجمع غادي نوحدو المقام باش 10. دونك غادي نوحدو المقام بار 10. هنا اون فا ملتيبلي بار 5 وهنا بار 5 كتعطينا 5 sur 10. هنا ما غنديرو والو غتعطينا 1. لا somme بين 9 و 5 سي 14 sur 10. اون فا سامبليفيي بار 2 غتعطينا 7 sur 5. اي فوالا بالنسبه لهاد لوبيراسيون هادي غادي ندوزو اش. Donc H est égal. Donc on a 1 demi plus 3 quarts fois 7 cinquièmes moins 1 cinquième. Donc il y a la priorité عند les parenthèses. الأسبقية les parenthèses. غنحسبوا ما بين الأقواس. Donc هكا عندنا هنايا خصنا نوحدو المقام بار 4. هنايا المقام موحد غنحسبو. دونك ديريكت 6 نقصو منها واحد غتعطينا 6 sur 5. هاد الأقواس غير زايدين. هنا غادي نضربو في جوج وهنا في جوج غتعطينا جوج وهنا 3 حيت هنايا لو دينوميناتور هو. دونك ما غاديش نغيرو. دونك هنا عندنا 5 sur 4 ملتيبليي بار 6 sur 5 غادي تمشي 5 مع 5 وهنايا غادي غتعطينا 6 sur 4 غنختزلو بجوج غتعطينا 3 sur 2 وهذه هي النتيجة النهائية. دونك فوالا بالنسبة ليكزيرسيس 25. غادي نمشيو ليكزيرسيس 26. دونك غادي نمشيو ليكزيرسيس 26. trouver le nombre A dans chacun des cas suivants. إذا هنايا في كل حالة خصنا نلقاو شحال كيساوي A. دونك عندنا A عندنا ناخدو المتساوية وغادي نقلبو على A. دونك 5 fois A est égal 8 sur 2. إذا دابا باش نلقاو A شنو خصنا نديرو؟ خصنا هاد الأ نعزلوه. شنو هي معنى نعزلوه؟ يعني خصنا يجي جهة واحدة. إذا دابا هنايا عندي هاد الخمسة إلي ملتيبليي بار A. إلا بغينا نرجعوها للطرف الآخر شنو خصنا نديرو ليها؟ إذا A est égal عندنا 8 sur 2 غادي نضربو في 1 cinquième في المقلوب. كانت عندنا هنا عملية الضرب دونك كنقلب وهنا غادي نلقاو A. دونك 8 fois 2 est égal à 8. 5 fois 2 est égal à 10. On va simplifier par 2 غادي تعطينا 4 sur 5. دونك A في هاد لوكا هذا A est égal à 4 sur 5. دونك نشوفو الحالة الموالية. عندنا 3 sur 4 fois A est égal à 0. شنو غادي نديرو؟ هذا غادي نرجعوه للطرف الاخر. A est égal غتعطينا 0 فوا كوا فوا 4 sur 3 اللي كان في البسط رجعناه في المقام واللي في المقام رجعناه في البسط. دونك لو دينوميناتور ولا نيميراتور ولا نيميراتور ولا دينوميناتور وبالتالي A est égal à 0 لان اي عدد ملتيبليي بار 0 est égal à 0 كوا كيل اون سوا. كان عدد كسري ولا عدد صحيح ولا عدد عشري كما بغا يكون. عندنا A بلس. اذا لاحظوا دابا عندنا بلس est égal à 1. إذا هنايا شنو غادي نديرو؟ دائما فاش كنحولو واحد لو نومبر في المتساوية من طرف لطرف شنو كنبدلو؟ الإشارة. دونك A est égal 1 moins 4 cinquième. كانت عندنا هنا بلس رجعنا لها هنايا موان. دونك A est égal هنايا غادي عندنا هنا 1 غادي نرجعو لو دينوميناتور 5. on va multiplier هنا بار 5 وهنا بار 5 كتعطينا هنا 5. هذا غنخليوه تيل كيلي 4. 5 moins 4 est égal à 1 sur 5. Donc voilà, on passe. On a A sur 4 moins 1 sur 8 fois 5 sur 3 est égal à 13 sur 24.
يعني هنا كيفاش نتعاملوا مع هذه. تو دابور هاد الشيء هذا غادي نحسبوه ونرجعوه للطرف الاخر، ولا نرجعوه من دابا عاد نحسبو. دونك عندنا ا سور 4 ايت ايكال، عندنا 13 سور 24 بلس كانت عندنا هنا موا، ملي رجعناها للطرف الاخر غتولي بلس 1 ويتيام فوا 5 سور 3. ا سور 4 ايت ايكال، عندنا هنا هذا غادي نخليوه بلاتي 13 سور 24، هنا غنديرو لا ملتيبليكاسيون غتعطينا 5 سور 24، سيتادير شحال 18 سور 24، لان عندنا لو ميم دينوميناتور كيبقى لينا نجمعو لي نيميراتور. دونك يعني ان ا سور 4 est égal à combien 18 sur 24. من هنا غادي نضربو هذا لهاد الجهه، لان مادام هاد الكات مقسوم عليه هنا في الطرف الاخر غادي يولي مضروب فيه. اذا ا est égal à combien 18 sur 24 fois 4. هاد لو كات هذا هو هذا، كانت عندنا هنا قسمه رجعناها ضرب. اذا هنا غادي نديرو اون سامبليفيكاسيون. كومون سامبليفي ا est égal، عندنا 18 شنو غادي نصر هي 6 فوا 3 فوا 4، وعندنا هنا 24 هي 6 فوا 4. غادي نختزلو بار 4 وغادي نختزلو بار 6، وفي النهايه غتبقى لنا ا ايكال 3. دونك هذا بالنسبه لهاد العمليه. نمشيو لوطر اوبيراسيون. عندنا ا فوا 3 سور 4 est égal 15 سور 4. اذا شنو غادي نديرو؟ عندنا اون ملتيبليكاسيون. الا بغينا نرجعو هاد العدد لان خصنا نعزلو ا كما قلت لكم في البدايه، ا خصو يكون بوحدو. عندنا 15 سور 4 غادي نضربو في المقلوب، هذا غيولي في النيميراتور وهذا غيولي في الدينوميناتور. عندنا اون سامبليفيكاسيون بار 4، عندنا اون سامبليفيكاسيون بار 3، هنا غتبقى لنا 5، هنا غيبقى لنا 1، سيتادير 5 سور 1 est égal à 5. دونك ا est égal à 5. Donc l'opération suivante 1 moins 7 sur 2 est égal à 1. إذا عندنا هنا موان، باش نعزلو ا لطرف واحد غنديرو 1 بلس 7 sur 2. عندنا هنا مقام فيه واحد، إذا ا est égal نضربو هنا في جوج وهنا في جوج غتعطينا 2 sur 2 بلس 7 sur 2، سيتادير 9 sur 2. ا est égal 9 sur 2. Donc A moins 1 huitième est égal à 3 quarts. Donc غنطبقو لا ميم شوز. عندنا هنا A moins 1 huitième، إلا بغينا A نعزلوه غتعطينا 3 quarts بلس 1 huitième. عندنا هنا 8 سي ان دينوميناتور هو اللي غناخدو كما تعلمنا سابقا. دونك غتعطينا هنا 8 وهنا 8، هنا 1، هنا نضربو في جوج وهنا في جوج غتعطينا 7 sur 8. Donc A est égal 7 sur 8. Donc la dernière opération, on a 2 sur 5 fois 3 sur 4 plus A sur 5 est égal à 7 sur 10. Donc هادشي كامل غنرجعوه للطرف الاخر وغتبقى ليا A sur 5 est égal 7 sur 10 moins هادشي moins 2 fois 3 sur 5 fois 4. إذا هنايا غادي نملتيبليي غتعطيني 7 sur 10 moins 2 fois 3 est égal à 6. ولكن هنايا عندنا اون سامبليفيكاسيون. الا بغينا نختزلو قبل ما نحسبو هاد الجوج غتمشي مع جوج هنا وغتبقى هنا غير جوج، اذا غتعطينا 3. دونك غتعطينا 3 سور 5 فوا 2 est égal à 10. علاش انا اختزلت؟ باش يبان ليا هنا 10 باش نختزل. دونك A sur 5 باش نوحد المقام est égal 7 moins 3 est égal à 4 sur 10. هاد لو نومبر غنملتيبلي هنايا، اذا غتعطينا A est égal 4 sur 10 fois 5. 5 fois 4 est égal à 20 sur 10 est égal à 2. Donc A est égal à 2. Voilà بالنسبة لهاد l'exercice. On passe à l'exercice 27. Donc on passe à l'exercice 27. Calculer C fois A plus B
C fois A plus C fois B, C fois C A plus B fois C, ثم B plus A fois C, ثم C plus A fois B pour que A est égal et C est égal. Donc هنا كاين واحد المعطى ناقص A عندنا و C عندنا ولكن B ما معطيش وبالتالي هاد ليكزيرسيس غادي نفوتو. دونك هنا B ما كاينش ما عرفتش شنو كانوا غادي يكتبوا هنا. دونك غادي ندوزو ليكزيرسيس 28. Une bouteille en verre يعني واحد القارورة من الزجاج remplie d'eau مملوءة بالماء au 4/5 de son volume يعني مملوءة حتى ل4/5 من الحجم نتاعها بلاصي دون ان كونجيلاتور يعني دايرينها في واحد الكونجيلاتور يعني فريغو اون جينيرال. دونك هنا sachant que l'eau liquide augmente de sur 25 de son volume en se solidifiant en glace. La première question écrit sous forme d'une fraction l'augmentation du volume d'eau à l'intérieur de la bouteille. Donc tout d'abord غادي نحاولوا نفهموا l'exercice. عندنا une bouteille هاد لا بوتاي هادي مملوءة 4/5 يعني هي مثلا 4/5 نتاع لا بوتاي هو هذا هي لا بوتاي مملوءة لنفرض هي هادي مملوءة 4/5 منها دونك هادي سور 4/5. إذا هنا قالوا لينا بأنه فاش كنحطوها في الكونجيلاتور كيتزاد ب2/25. إذا دابا حنايا غادي خصنا نحسبو لوغمونطاسيون نتاعها وخصنا نحسبو لو فوليم جديد. دونك لو فوليم القديم دابا هو 4/5 ولكن لو فوليم جديد حتى نحسبو. إذا باش نحسبو إذا دابا كيسكون فا كالكولي دونك بوتي ا لوغمونطاسيون فراكسيون. إذا لأن غنحسبو غير لي فراكسيون ماشي فوليم على شكل سنتيمتر كيوب. دونك فراكسيون دي نوفو دو لوغمونطاسيون فراكسيون دو لوغمونطاسيون بشحال تزادت شحال غادي تزاد بالنسبة لهاد لابوتاي. إذا عندنا 2/25 ملتيبليي بار 4/5 هذا الشيء بشحال هادشي باش غتزاد. إذا غادي تزاد بجوج مضروبة في 4 سي 8 و5 مضروبة في 25 غادي تعطينا 125. دونك هذا هو اللي غتزاد به. دابا غادي نشوفو بوتي بي لو نوفو فوليم جديد. إذا هاد 8/25 إما غادي تكون دايزة لو فوليم حنا غادي نحسبو وغادي نشوفو واش غادي ديباسي لا بوتاي دابا هادشي اللي فيها هاد البلاصة فارغة 4/5 يعني هي هادي وهاد البلاصة سي فيد. دونك هنايا غادي نديرو نوفو فوليم. دونك لو نوفو فوليم شنو غادي يكون هو 4/5 يعني الفوليم القديم زائد داك الزيادة هادي لوغمونطاسيون بشحال تزادت دونك 8/125 وغادي نشوف. دونك شحال غادي يولي الفوليم الجديد غنضربو هنا في 25 هنا في 25 غتعطينا هنا 100/125 غادي نديرو توحيد المقام سور 125. إذا غادي تعطينا 108/125. إذا الفوليم الجديد ما ديباساش لا ليميت. دونك هنا غادي تعمر بواحد الشكل هذا يعني غادي تزيد تطلع شويه لا كلاص حيت لا كلاص كيتمدد فاش كيجمد. دابا السؤال لا بوتاي فاتيل سو كاسي لا il ne se casse pas. pourquoi لان هذا انفيريور ا 1. لو كان لقينا هنا مثلا 130/125 غادي نعرفوا بان لا كلاص ديباسا لا بوتاي وخرج على برا غادي يبغي يخرج. ولكن بما انه لقى لاسباس كافي فلا بوتاي شنو غنقولوا لا بوتاي نو سو كاس با. دونك هذا سي ان اكزرسيس كيبين الفرق بين يعني واحد لا فراكسيون سوبيريور ا 1 وواحد لا فراكسيون انفيريور ا 1. دونك فوالا بالنسبه لهاد ليكزرسيس غندوزو ليكزرسيس 29. Donc une fraction égyptienne est une fraction ayant pour numérateur le nombre 1 et pour le dénominateur un nombre entier plus grand que 1.
يعني هنا كيقولوا لنا بان واحد لا فراكسيون ايجيبسيان، واحد العدد الكسري المصري، كيهضروا على المصريين القدامى كانوا كيستعملوا الاعداد الكسريه. دونك هنا العدد الكسري المصري دائما عنده في البسط واحد، وعنده في المقام واحد العدد كبر من واحد. دوني 3 زيكزامبل. مثلا غنعطيو 1 سور 3، 1 سور 5، 1 سور 9. هادو كلهم سو سون دي فراكسيون ايجيبسيان. Ce sont des fractions égyptiennes. Montrez que les fractions suivantes sont des fractions égyptiennes. Ah voilà, donc هنا عندنا une somme. Donc باش نبينو بأن هاد لي فراكسيون سون ايجيبسيان، بأن هاد لي فراكسيون مصرية، إذا غادي نديرو لا سوم. عندنا 1 سور 3 بلس 1 سور 6. غادي يعني نوحدو ونجمعو ونشوفو واش غادي نقدرو نديرو واحد في البسط. خصنا واحد في البسط وفي المقام واحد العدد كبر من واحد. دونك هنايا شنو غنديرو؟ غنوحدو المقام بار 6، وهنايا غادي تبقى لنا 6. هنا اون فا ملتيبلي بار كوا؟ اون فا ملتيبلي بار 2. هنا فوا 2، هنا فوا 2 بلس 1 غادي تعطينا 3 سور 6. غادي نديرو اون سامبليفيكاسيون بار 3 غادي تعطينا 1 دومي. اذا سي اون فراكسيون ايجيبسيان. نشوفو بالنسبه لا فراكسيون الاخرى 1 سور 5 بلس 1 سور 20. 1 sur 5 plus 1 sur 20. غادي نديرو dénominateur commun. عندنا 20 بلس، وهنا كانت ديجا 20. on va multiplier هنا بار 4 وهنا بار 4 غتعطينا 5 4 باردون. دابا انا مشيت وحسبت النتيجه. دونك هنايا 1، دونك 5 sur 20. غنسامبليفيو بار 5 لان خصنا المقام يكون البسط خص يكون فيه واحد. اذا الا قسمنا هنا على 5 تعطي واحد، وهنا اذا 1 sur 4 سي اون فراكسيون ايجيبسيان كتطبق داكشي، يعني كتحقق داكشي اللي هضرنا عليه. دونك غنشوفوا لا فراكسيون سويفونت اسكو سي اون فراكسيون ايجيبسيان ولا لا. دونك هنا ناخذوا واحد الورقه اخرى. دونك عندنا 1 sur 10 بلس 1 sur 90. دونك عندنا لو دينوميناتور هو 90. on va multiplier هنا بار 9 وهنا بار 9. هنا غادي تبقى 1. 9 plus 1 est égal à 10. 10 sur 90. On va diviser par 10. هنا par 10 غتعطينا 1 sur 9. Donc c'est une fraction égyptienne. Que dire du produit et de la somme de deux fractions égyptiennes? إذا شنو نقدروا نقولوا على الجداء ولا المجموع نتاع جوج ديال لي فراكسيون ايجيبسيان؟ اذا المجموع حنا شفنا بان المجموع ديال لي فراكسيون ايجيبسيان كيعطينا اون فراكسيون ايجيبسيان، والضرب كذلك ديال لي فراكسيون ايجيبسيان كيعطينا الضرب اون فراكسيون ايجيبسيان. غادي نديرو هنا ليكزامبل ديال الضرب. مثلا عندي ان تيير و ان دومي. هادي سي اون فراكسيون ايجيبسيان وهادي سي اون فراكسيون ايجيبسيان. غنضربو هادي في هادي تعطينا 1 و 3 فوا، دونك سي اون فراكسيون ايجيبسيان. دونك بالنسبه للبرودوي كتحقق، وبالنسبه لا سوم كذلك كتحقق. دونك لا سوم اي لو برودوي ديال جوج ديال لي فراكسيون ايجيبسيان كيعطيونا اون فراكسيون ايجيبسيان. دونك غادي نمشيو ليكزيرسيس 30. كيل فراكسيون دو لا سيرفاس دو غران كاري 1. دونك هذا هو لو غران كاري 1 représente la surface colorée en bleu. Expliquez la réponse. دونك دابا بغينا نعرفوا هاد اللون الازرق شحال كيمثل بالنسبه لو كاري. دابا لو غران كاري كيقصدوا به لو غران كاري 1، يعني لو غران كاري يعني هذا، يعني خصنا اللون الازرق شحال كيمثل بالنسبه لو غران كاري. اذا شنو غادي نديرو هنايا؟ ولكن خصنا نبينوا علاش، ماشي غادي نجيو نقولوا على الله شحال كيمثل. اذا هنا اون فا ايتيليزي لا ريغل. لاحظوا كيفاش غادي نديرو. غنقسموا هذا الشيء هكذا، وغادي يبان لينا ديك الساعه غادي نقسموهم لدي بارتي ايغال، وغادي يبان لينا شحال كتمثل اللون الازرق بالنسبه لهاد الاخر. دونك هنا لاحظوا غادي نجي نحسب التوتال. شحال عندي لو توتال؟ 1 2 3 4 1 2 3 4 سيتادير 16. اذا اللون الازرق كم يمثل؟ عندنا 16 كاري. دابا نحسبوا الزرق. عندنا 1 2 3 1 2 3 4 5 6 7 7 و 3 دونك 10. دونك 4 7 اذا 10. اذا اللون الازرق كيمثل 10 سور
16. وإلا بغينا نزيدو نسامبليفيو بار 2 غادي يعطينا 5 sur 8. دونك هنايا 5 sur 8 كيمثل اللون الأزرق. نشوفو لا كيسيون سويفونت. Quelle fraction de la surface du grand carré 2, إذا هذا هو لو grand carré 2, représente la surface colorée en bleu. إذا لا ميم شوز بالنسبة للون الأزرق شحال كيمثل. إذا هنا غادي نجيو كيفاش غادي نديرو. هنا لاحظوا هاد لو كاري تقسم لتسعود. إذا حتى هنا غنقسمو هذا لتسعود وهذا تسعود وهذا تسعود وهذا تسعود، كلهم غنقسموهم لتسعود. كل واحد فيهم غنقسموه لتسعود. شحال عندنا دابا إلا درنا تسعود هنايا تسعود 27. إذا وهنا 27 كاري صغير. إذا 27 في 27 شحال كتعطي؟ إذا المقام غادي يكون فيه 27 في 27. لأن العدد ديال لي بتي كاري، ماشي كنهضر على لي كرون كاري، لي بتي كاري. إذا دابا حنا كنقلبو على الزرق. إذا بالنسبة للبسط شنو غيكون فيه؟ تسعود 1 2 3 4 5 6. إذا تسعود في 6 بلس دونك هنايا تسعود. باردون هنايا ماشي 27، جاني بزاف اكسكوزي موا. ماشي 27 هنايا شحال غتكون؟ 3 حتى هنا تسعود. هنا غيجيو تسعود لي كاري صغار وهنا تسعود لي كاري صغار. سيتادير انه المجموع ديال لي بتي كاري هو تسعود في تسعود، سيتادير 81. يعني عندنا 81 بتي كاري. دابا رانا شحال عندنا ديال لي كاري اللي هما زرق اللي لو بلو. عندنا هنا تسعود وهنا تسعود وهنا تسعود وهنا تسعود وهنا تسعود. إذا 54. تسعود في 6. تسعود في 6 زائد 2 4 6 7 زائد 7. دونك فوالا خرجنا هادو وخرجنا هاد جوج، لأن ما خصناش نحسبوهم باش نعبرو في البسط فقط على لابارتي كي بلو. دونك لابارتي اللي بلو كتمثل لينا هنايا عندنا تسعود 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 يعني 3 وهنا تسعود تسعود 6 6 في 9. إذا غتعطينا 54 زائد 7 سيتادير 61 على 81. إذا هذه هي لا فراكسيون اللي كتمثل لابارتي اون بلو. إلا بغينا لابارتي الأخرى شنو غتعطينا؟ تسعود و 9 18 20. إذا يلاحظوا 20 على 81. 20 إلا زدنا عليها 61 كتعطينا 81 هو لو توتال، ستادير الزرق زائد اللون الآخر. Voilà, c'est la fin de la séance concernant panorama mathématique, la page 41, première année d'enseignement collégial international.